ويرين جي وستي، ويرين جي وستي. يار خان ۽ اسان جي وچ ۾ هاڻي ڳالهائڻ جو اهڙو ڪو به رستو ناهي بچيو. جيڪڏهن هاڻي بجار خان سان ڳالهائيندو ته اسان جو هٿيار ۽ بارود. نه ئي آئون ڪنهن غريب نادار جي ڌيء آهيان ۽ نه ئي ڪو معمولي رانديڪو ۽ گگدام جانور. آئون مڇي جو ڪنڊو بڻجي شهروز خان جي نڙي ۾ ڦاسڻ واري آهيان. هو پاڻ کي سمجهي ڇا ٿو؟ چٻڙ خان تون ڪڏهن چراغ، ڪڏهن جبل، ڪڏهن شينهن، ڪنهن هڪڙي شيء تي ته بيهه نه. ڏاڏا تنهنجا ڏينهن تمام گهٽجي ويا. جڏهن به تون چڀڙ جي پڪڙ ۾ آئين، پوء توکي خبر پوندي ته چڀڙ چراخ آ، چراخ آ، چاٻو ئي هڪ لالا مال خلاص. دوست جي ڀيڻ تي بري نظر رکڻ واري کي اکين پور نه ته ٻيو ڇا چئجي؟ ڏس بانو، پيار ڪرڻ ڪو ڏوهه ناهي. مان شريعت مطابق توسان وهانء ڪرڻ جو خواهشمند آهيان. ربو جيڪر پنهنجي جان پياري اٿئي نه ته ٻڌايان ٿي مڙي وڃ. جيڪڏهن گهڻو تنگ ڪندين نه ته مان ادا صالح کي ٻڌائي ڇڏيندس ته تون مون کي ڪيترو تنگ ڪيو آهي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.